درستاں چہ پیش ما شما صحافیانی منتواراں کہ شما کہ استی مرچی مئے گوشگ ءِ پدا ادا اتکے۔ او ما اے چیز ءَ سرپد باں و ما ہمے امید ءَ ہم داراں کہ گوستگیں وھد ءِ وڑا شما اے ایشو ءَ را ہم دیما برگ ءِ واستہ مئے ہمراہداری کنے۔ او اے کہ متاثرہ خاندانے، آئی ءَ را حق و انصاف رسگ ءِ واستہ شمئے جہد ہما وڑا بنت۔ مئے مرچیگیں کہ استیں کہ پریس کانفرنس ءِ آئی ءِ بنیادی مقصد کہ گوستگیں روچا 21 تاریخ ءَ آسکانی بازار ءِ نندوکیں یک خاندانے کہ آ دارا رو کورا تو راہ ءِ کپا آئی ءِ سرا فائرنگ کنگ بی۔ فائرنگ ءِ نتیجہ ءَ چہ یک زالبولے کہ آئی ءِ نام تاج بی بی ایں، آ شہید بی۔ تو آئی ءِ لواحقین ورثہ آئی ءِ شہادت ءِ درخواست ءَ، ایف I R ءِ درخواست ءَ آ کہ سرکار ءَ را کہ دیاں، و آئی تہا اے گپ واضح ایں کہ اے جاگہ ءَ کہ آئی سرا حملہ بوتا، آئی ءِ دیما یک چیک پوسٹے، او چیک پوسٹ ءِ فائرنگ ءَ چہ مئے گوار کہ استی تاج بی بی شہید بی۔ تو اے درخواست کہ استی آئی لواحقین ءَ داتا، بلے بدقسمتی ءَ کہ مئے ادے ضلعی انتظامیہ ایں، آئی ءَ کہ استی اے معاملہ ءَ را سردخانہ ءَ برگ ءِ کوشش کتا۔ و دانستہ طور ءَ اصل حقائقاں کہ استی چیر دیگ بوگا انت و اے معاملہ ءَ را غلطیں رخے ءَ برگا انت۔ ما سرپد باں اے یک زیادتی یے و آل پارٹیز کیچ ہمے مطالبہ ءَ کن کہ ہر چیز، ہرچ کجام اسٹیٹمنٹ ءَ کہ آئی ءِ لواحقین و وقوعہ ءِ روچا کہ ہما جاگہ ءَ موجود بوتگ انت، ہما گواہانی مطابق ءَ آ قتل ءِ ایف I R کہ استیں درج کنگ بیت۔ و اگاں صورتحال اے بو و ہر وقت ءَ کہ سیکورٹی فورس کہ ادا عوام ءِ تحفظ کنگ ءِ واستہ ادا دارگ بوتگ انت، آیاں چہ بے گناہیں مردم کہ استیں جنگ بہ بیت، تو ما سرپد باں نیشنل پارٹی، بی این پی، جماعت اسلامی، پیپلز پارٹی، ہرچ کجام کہ استیں پولیٹیکل پارٹی، جمعیتیں، آ کہ استیں ایشی سرا احتجاج کن۔ و کیچ ءِ آل پارٹیز مرچی ادا نشتا تو اے گپا واضح کنتیں، وضاحت ءَ گوں کہ باید ہمیشی کہ لواحقینانی گوشگ ءِ پدا اے قتل ءِ ایف I R درج کنگ بہ بیت۔ گورے گپ ءَ شمئے منت وار۔ جی۔ چیک پوسٹ ءِ شما نام ءَ گرگ ءَ، آ گوشی کہ جاگہ 3.5 کلومیٹر دور انت، شما چہ دیر نیت انت۔ شما وت ہما جاگہ شما چارتا معائنہ کتا، وتی چنچو فاصلہ انت چیک پوسٹ ءَ؟ ما اولی رندا کہ لواحقینانی کرا شتاں تعزیت ءَ، تو آیانی اسٹیٹمنٹ ہمیش ءَ کہ ڈی سی صاحب گوشگا انت کہ اے جاگہ 3 کلومیٹر فاصلہ ءِ سرا انت، جبکہ اے جاگہ ءِ جند کہ استی 1 کلومیٹر ءَ چہ ہم کم انت۔ نوں ادا آئی ءَ چہ ہمیشی ما اگاں وت برواں و ما شما برواں نے جاگہ پٹ و ماپ کنگا و پدا کہ استی چیک پوسٹ سرا فائرنگ بی، مارا دگہ نقصانی بی، جانی نقصانی بی۔ تو بہتر ہمیشی کہ ڈی سی صاحب مارا فورس بداں، مئے ہمراہ بہ بی، ما رواں کہ استی جاگہ، جائے وقوعہ ءَ کہ استی چاراں۔ بلے بدقسمتی ءَ اے واقعہ ءَ را چو غیر سنجیدہ اندازہ زورگ بوتا۔ غیر سنجیدگی ءَ من گوشی کہ اسے انتہا ایں کہ تو 21 تاریخ ءِ واقعہ ءَ 25 تاریخ ءَ کنے، او آ لواحقین ترا گوشگا تو مئے ہمراہ بو، ما رواں جاگہ ءَ چاراں، تو کسے آیاں رسپانس نہ کنے، او بجائے کسے لواحقینانی کہ ہرچی کہ گریونسز ہست آیانی گوشدارگ ءِ وجہ تو الٹا کسے نامعلوم افراد ءِ خلاف ایف I R کنگا ئے۔ تو لہذا اے ایف I R ءَ آل پارٹیز کسے مسترد کا و آل پارٹیز گوشی کہ ہما ایف I R کہ آئی ءِ ورثہ گوشاں، آئی ءِ لواحقین گوشاں، ہما ایف I R کسے کنگ بہ بی، وگرنہ ادا خاموشی ما سرپد بی کسے گناہ ئے۔ و ادا پولیٹیکل پارٹیز اے مسئلہ ءِ سرا سیکورٹی فورسز کسے کہ انوالو ایں، آ باید ہمیشی کہ ایشی ءَ را کسے انصاف ءِ فراہمی ءِ دیما کسے مہ اوشتی و ہرچی کہ انصاف ءِ تقاضا آیانا کسے پورا بکناں۔ بچہ ما یک چیزے واضح کناں کہ پولیٹیکل پارٹیز آ وتی پروٹسٹ ءَ کناں۔ مئے پروٹسٹ ءِ تقاضا و طریقہ کار کہ استی، آ چی بہ باں، آئی ءَ را ما رندا کہ استی طے کناں۔ بلے اے گپ واضح ایں کہ اگاں مسئلہ ءَ را سنجیدگی زورگ نہ بو تو پولیٹیکل پارٹیز خاموش نہ باں۔ ایشی سرا ہرچی کہ مئے لنکوکے اڑی ما اے مسئلہ سرا کسے دیما رواں۔ سب چیز گوشگ ءَ، چیزے کہ گوشگ ءَ 3 کلومیٹر، 4 کلومیٹر، انچو ٹرین جاں، انچو ٹرین نہ جاں۔ آیا اے میٹر ہمیشی کہ ما ہمے چیزانی سرا وترا ما بگیشیناں کہ انچو کلومیٹر سر وتی در کن؟ اے انویسٹیگیشن و ذمہ داری آہانی۔ آہانا اے چیزے پولیٹیکل پارٹیز ءِ نیمگا چی یا پوری فورس کے پریشر شما ڈیولپ کنے کہ تو انکوائری بکن کہ 3 کلومیٹر فاصلہ نہ اتکا۔ اگر 4 کلومیٹر فاصلہ اتکا، 2 کلومیٹر فاصلہ اتکا، اے وت تئی ذمہ داری ہے۔ تو آ ذمہ داری تو ادا بکن، تو اے گپا بس جانا چھڑائیں ختم۔ تو اے سلسلہ وتی شمئے نیمگا چی وڑی پریشر شما آنسر کرتا۔ باز کس اے ہم گوشی کہ انچیں ویپنز ہستی کہ 1700 کلومیٹر بھی جانا۔ 3 کلومیٹر وچ۔ تو اے چون جسٹیفیکیشن آئی ہے؟ سر، مئے گوشگ ہمیش کہ فرسٹ انفارمیشن کہ استیں بی کجام بھی واقعہ بی، آ ہما کہ ایویڈنس کہ ہما موقع کہ موجود باں، تو اولی کہ استیں اسٹیٹمنٹ آئی زورے، پدا تئی کہ استیں انویسٹیگیشن آ رندی۔ ادا مسئلہ اشیں کہ فرسٹ انفارمیشن کہ آ دیگا آیاں کہ مارا فلاں جاگہ چی، فلاں چیک پوسٹ چی، واضح ہے کہ فلاں چیک پوسٹ چی مئے سرا کسے فائر بوتا، باید ہمیشیں کہ ایف I R آ را ہمیں کسے متن گما درج کنگ بہ بی۔ 3 کلومیٹر، 4 کلومیٹر، 1 کلومیٹر، آ کسے ہر وقت آ انویسٹیگیشن کے دیما روتے، آ ہمودا چی کسے واضح بی۔ سر، ما پرسنلی کسے ڈی سی گما ایکسیس کرنے کوشش کتا۔ اور چونکہ ڈی سی ءِ اسٹاف ءَ چہ مارا ہمے ریپلائی رستا کہ ڈی سی آؤٹ آف سٹی اور ہر وقت ءَ کسے واپس کے اور شمئے گما کسے ما رابطہ کناں۔ تنی وھدی سے روچے آ شاید کسے واپس نیتکا، چہ سٹی ءَ چہ ڈن انگتا، بل مارا تنی وھدی ہچ پیمیں کسے جواب نہ رستا۔ اے شہید تاج بی بی استے کہ منی پت ءِ گوار ایں، منی ترو ایں، سوری، مات ءِ گوار ایں، منی ترو ایں۔ ایشی مرچی مطلب ہشت روچ ایں کہ آ شہید کنگ بوتا۔ اور شہید ءِ اے ٹیم ءَ جنگ ءِ دوران ءَ اے کہ مئے مردم شتگاں، ایشانی مطلب گوشگ ءِ مطابق ءَ اے جاگہ مئے دیم پہ دیما یک مورچہ ئے بوتا، اودا مطلب کسانیں کیمپے، اودا دو گاڑی ہم اوشتگ بوتا۔ و آ چشیں مطلب جاگہ نہ کہ کوری بہ بی، یا کہ زنڈی، یا کہ تیری بجن، یا کہ چیا ڈنے۔ مطلب اے پوریں جاگہ سیکورٹی والے ہیں۔ اور مطلب ڈی سی صاحب گوشگیں کہ اے جاگہ استیں، ایشان دیما چہ درمیان دعوا چلگا بوتا، چہ تیری لگتا۔ او اے ٹیم ہچ وڑی مطلب دعوا چلگا نہ بوتا۔ او دیم پہ دیما اگاں مطلب ہما گاڑی تو بزورے گوں، اگاں ہما جاگہ تو بچارے معائنہ بکنے، دیم پہ دیما تیر چہ چیک پوسٹ اتر لگتا، ہما کہ مورچے چہ اتر لگتا۔ و باقی نوں ڈی سی گوشگیں کہ است تی جاگہ 3 کلومیٹر ایں۔ و مئے مردم گون بوتگاں، جاگہ مطلب چارتا، جاگہ معاف کتا، جاگہ 900 میٹر بوتا۔ و ڈی سی مطلب من گوشگیں کہ آ 3 کلومیٹر، 3.5 کلومیٹر مورچہ درا نبی۔ و استیں تیر ہم نہ لگی، ڈی سی صاحب گوشگیں کہ داں ہچ وڑیں چیز نہ بوتا، چندا ما دعوا چلگا بوتا تا تیر لگتا۔ بلے او دومی گپ ایش کہ ایشاں زی مطلب کہ ایف I R مئے میڈیا اتکگا، ایف I R مطلب ما ہچ وڑا چی نہ کتا کہ ایف I R غلط ایں۔ اے پہ مطلب ہما وتی طرفا لیویزا لکھتا، یا کہ ڈی سی صاحبا لکھتا، یا کہ دگہ مردمے لکھتا، آیاں وتی طرفا لکھتا۔ مئے ایف I R وڑا بوتے، مارا جتا مورچہ والا، پرچہ کہ دگہ کس نہ بوتا، مئے دیم پہ دیما مورچہ والا بوتا، نزدیک ہم بوتا۔ بلے ایف I R توکا ایشاں ہمے داتا کہ استیں طارق داؤد گوشگائیں کہ شہید برات ایں، آ گوشگائیں کہ مئے استیں مارا ایشاں درمیان دعوا چلگا بوتا، ہمے درمیان تیری لگتا۔ باقی اے ایف I R ما مسترد کناں۔